ساݙے نال اڄ موجود ہن جھوک سرائیکستان SDP central secretariat اچ فیاض خان جوئیہ صاحب، جیڑھے کہ کہیں تعارف دے محتاج نہیں، سیاسی سماجی شخصیت ہن، جوئیہ خاندان دے سپوت ہن، اور انہاں نال ساݙا ٻہوں دیرینہ پہلے تعلق ہئی۔ ہک ٻئی آرگنائزیشن جیڑھی امن، بین المذاہب ہم آہنگی تے کم کریندی ہئی، اس حوالے نال اساں کٹھے کم کیتا ہے ماضی اچ، لیکن اڄ اے اپݨی ماں دھرتی دے اس تحریک دے جھنڈے کوں چیندے پئن، اس عزم نال کہ اے دھرتی ساݙی ہے، اساں اس دھرتی دے واسی ہیں، ایندے سپوت ہیں، ایندے حقوق دی، ایندی شناخت دی جدوجہد کرݨا ساݙا اولین فرض ہے۔ اینکوں ماں دھرتی آکھا ویندا ہے، ایں پاروں کہ اساں ہیں دھرتی دے اناج دے نال ہی وݙے تھئے ہیں، کھادا پیتا ہے اور ہیندے کوکھ اچ ہی اساں مرݨ توں بعد ویندے ہیں۔ لہذا انہاں سرائیکستان ڈیموکریٹک پارٹی اچ باقاعدہ شمولیت کیتی ہے اور انہاں کوں انتہائی ضلع وہاڑی دے حوالے نال انتہائی اہم صدارت، ضلعی صدارت دا عہدہ ݙتا ڳئے، کیونکہ اساں انہاں دے پہلے بھی کم توں معترف ہیں۔ انہاں دے پچھلی آرگنائزیشن دے جیڑھا ٻہوں ماشاءاللہ وسیع تجربہ اور کم ہئی، اوکوں مدنظر رکھدے ہوئے انہاں کوں ضلعی صدر وہاڑی دی نوٹیفکیشن کیتا ڳیا ہے۔ اساکوں امید ہے کہ اپݨی تمام تر کوششاں اور صلاحیتاں نال پارٹی دی تقویت دا باعث بݨسن اور ضلع وہاڑی کوں تحریک دا قلعہ بݨیسن۔ تو میں چاہساں کہ فیاض خان صاحب اپݨے خیالات دا اظہار بھی کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکر گزار ہاں بھائی رانا فراز صاحب دا، جنہاں اڄ سانوں اتنی وݙی عزت عطا کیتی ہے۔ ضلع دا مین صدر جیڑھا نا بݨایا ہے۔ اور انشاءاللہ اساں انہاں دیاں امیداں نوں بالکل کامیابی اللہ ݙیسوں۔ ماشاءاللہ۔ ہاں، اور اللہ دے حکم نال اساں آوݨ والے وقت وچ اپݨا صوبہ سرائیکستان ڈیموکریٹ بݨا کے دم لیسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بہت شکریہ۔ تے میں بھائی دوست جو بیٹھے نے، انہاں ساراں دا شکریہ ادا کرینا۔ جی، جی۔ ہاں، بڑی مہربانی جناب۔ تنظیم سازی دے حوالے نال اور تنظیم سازی بھی انشاءاللہ ٻہوں تیزی نال ضلع وہاڑی دے وچ شروع ہوسی اور بالکل جیڑھا نا اینوں ضلع وہاڑی نوں قلعہ بݨیسوں۔ بہت خوب، بہت خوب۔ ماشاءاللہ۔ بڑی مہربانی جناب صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام سی محمد فیاض خان جوئیہ سی۔ میں جھوک ٹی وی دا شکریہ ادا کرینا جیڑھے ساݙے وسیب دی آواز بݨن اور ساݙے مسائل نوں اجاگر کیتا ہے اور اینوں زیادہ سے زیادہ شیئر کرو، لائک کرو اور سبسکرائب کرو۔ شکریہ۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔